در شهر خوجند پس از چند مدت توقف دوباره اتوبوس‌ها به راه برآمدند و به مردم خدمت می‌رسانند. صبح امروز سنه 22 نوامبر 20 اتوبوس‌ها در خط سیر رقم 2 و 3 به راه برآمدند. در این باره دیرکتور گنرالی کارخانه واحدی کمونالی نقلیاتی مسافرکشانی شهر خوجند خورشیدخان ایشانوف خبر داده تاکید نمود که خدمت رسانی طریق اتوبوس‌های زمانوی از این پس به ریجه معین وارد می‌گردد و در وقت و ساعتی معین در شهر و ناحیه‌های اطراف خوجند فعالیتش را بهتر به راه می‌ماند. این اولی روز است، سرشوی کار است. برای همین 20 عدد اتوبوس‌ها رو از ما به خسر رو روانه کردیم، به کار شروع کردیم. در آینده ما تا 65 عدد اتوبوس‌ها رو به فعالیت باز کردن به پیش بینی ما هست. حاضر برای اون قسم‌های احتیاطی نمی‌رسند، автошинаҳо فرسوده شدگی. برای همین از قسم‌های احتیاطی ما از طرف بانک اروپایی ما مبلغ جلو کردنشون در کار همین خیلی ما نقشه گرفته شدگی. همون اگر ما راه بمانیم اگر 65 عدد اتوبوس‌ها رو ما به خدمت خلق تیار کرده میتوانیم. لیکن حاضر به اسباب رانندگی هم کم بودن. ما همین تا 35 عدد اتوبوس‌ها رو در وقت حاضر ما به کار شروع کرده و خلق خدمت کرده میتوانیم. مشکل‌های جای داشته درباره فعالیت پرثمر اتوبوس‌های زمانوی برطرف گردید. از این روز اولی فعالیت پس از توقف همگی 20 اتوبوس به کار برآمد، اما در دیگر روزها وابسته به طلبات شماره اتوبوس بیشتر می‌گردد و تا به 60 عدد رسانده خواهد شد. مقصد اساسی منتظم تامین گردیدن فعالیت اتوبوس است. حالا به این مؤسسه نارسایی رانندگان به نظر می‌رسد. مسئولین میگویند پیشتر بنابر پرداخت نکردن مزد معاش آنها رفتند، اما در حال حاضر مزد معاش پرداخت کرده شده کارگاه به مشکلی دچار نیست. از سبب فعالیت نکردن ما سبب این نبودن راننده و سوزشواری بود. من با دستگیری حکومت شهر خوجند روزی گذشته مزد معاشی کارمندان و از جمله رانندگان و زیاده از 40 تن مسلمان سوزشواری جدا کرده شد. ما حرکت میکنیم که در آینده در نزد حکومت ولایت همه اتوبوس رو به کار برآورده به خلق ما خدمت کنیم. ارزش راهکارها در حدود شهر خوجند 1 سوم و 5 درم میگیرد. در بیرون از شهر در شهرک گفورو و شهرک بستان 2 سوم و 5 درم تشکیل میکنند. کارخانه واحدی ما چیپته الهیده که نرخشان در همونجا معین کرده شده است. شهروندان و رانندگان خواهش و طلب میکنم که برای به کار آمده من اگر شاهدنامه درجه دری اسناد درجه دی باشد من به کار آمده شروع کنند. ما همه وقت به کار قبول کرده میتوانیم. عین حال در کارخانه ما کم بوده است که ما رانندگان کم است. در ما اگر آینده مزد معاش گفتیم مزد معاش اگر مشکلی که باشد ما امروز ما روزی گذشته 21 نوامبر سال روان با پرگی همه کارمندان ماه سپتامبر و ماه اکتبرشون با پرگی مزد معاششون ما دادیم. ساکنانی که به گروه‌های معیوبیت شامل هستند و اشتراکی جنگ ساخت کنستیتوسیونی می باشند می توانند چیپته مخصوص را از اداره نقلیاتی مسافرکشانی شهر خوجند دسترس کنند که آن امتیازناک می باشد. حالا در این مؤسسه خدمت رسانی پوره تجدید جریان دارد و این کار در اساس لایحه رشد نقلیات مسافرکشانی شهر خوجند عملی کرده می شود. پس از انجام کار وضع اداره مذکور پوره به معیارهای بین المللی جوابگو خواهد شد. 5 پونکت اساسی لایحه پونکت 4مش برای از نوسازی و آماده کردن تجهیزات ها برای کاربری کردن با اتوبوس های به کار براینده که سال 2018 به شهر خوجند زیاده از 100 عدد اتوبوس های لیازی فدراسیون روسیه وارد کرده شد. امروز ها ما آماده هستیم برابری من دینا علاقه 20 عدد اتوبوس ها به کار برآمدند و روزهای نزدیک ما با تشبوسی محترم رئیس ولایت محترم رئیس شهر که اینقدر دستگیری و برای پیشرفت نقلیات برای خدمت رسانی به اهالی یاری به مول خود را رسانیده ایستادند 50 عدد اتوبوس ها را به کار آماده سازیم.
лоиҳаи рушди нақлиёти мусофиркашонии шаҳри хуҷанд дар шаҳри хуҷанд татбиқ карда мешавад ва аз 5 марҳилаи асосӣ иборат аст. маблағи умумии лоиҳа беш аз 27 миллион доллар аст. то имрӯз барои дубора барқарор намудани коргоҳ беш аз 70% маблағ аз худ карда шудааст ва таҷдид ҳанӯз бо маром ҷараён дорад. ва мо дар ҳаракати он ҳастем ки то соли нави оянда бояд маблағҳои боқимондаро аз худ намоем ва коргоҳро барои хизматрасонӣ ба аҳолии шаҳри хуҷанд омода созем. аз 27 миллион маблағҳои пешбинӣ гардида ҳамагӣ ба 15 миллионаш мо 100 адад автобусҳоро харидорӣ кардем. боқӣ монда он маблағҳое ки захирави имрӯз дар захираи маблағҳои лоиҳа вуҷуд дорад, мо пешниҳод кардани ҳастем ки барои дар оянда бемамоният корбарӣ кардан автобусҳои нави ба гази моеъ коркунанда ки ҳам аз ҷиҳати иқтисодӣ ва аз ҷиҳати техникӣ барои пешрафти кори нақлиёт як фоидаовар аст харидорӣ намоем ва имрӯзҳо кор гуфтушунидҳо бо банки рушди аврупоӣ ва мақомотҳои маҳаллию мақомотҳои марказӣ корҳо рафта истодааст. ҳоло дар корхонаи нақлиёти мусофиркашонии шаҳри хуҷанд 104 адад воситаҳои нақлиёт яъне автобус мавҷуд мебошад. дар рӯзи нахустини фаъолият пас аз таваққуф 20 автобус ба кор оғоз кард ва то охири ҳафта он ба 30-35 адад расонда хоҳад шуд. гузориши Мафнун Шукур ва Наим Аюбов барои барномаи иттилооти хабар.